تھیوݨ توں پہلے پہلے ایجھی وستی آسی، شام تھیوݨ توں پہلے پہلے ایجھی وستی آسی۔ دوستو، السلام علیکم۔ میں تہاݙا خادم غلام اکبر سندراݨی، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل تھل دا ماݨ۔ تہاݙیاں محبتاں، تہاݙی شفقت پسند کریندے وے اور ݙیندے وے۔ اگر ساݙا اے ولاگ تہاکوں پسند آوے تاں ساݙے چینل کوں لائک کریسو اور سبسکرائب کریسو۔ دوستو، اے سوئمنگ پول ہے، اے دوستیں دی محبت ساکوں گھن آئی ہے۔ اے ساݙا دوست ٻیٹھن تے انہیں دی محبت ساکوں اتھاں گھن آئی ہے۔ انہیں دے کولوں آ ڳئے، دیسی ولاگ ہے ساݙا، نال کماند ہے۔ آہدے نی کماند اچ سوہر وی ہوندن۔ اے سوئمنگ پول ہے۔ اے استاد اسحاق کھڑے تھیا، امبے کھاوݨی بلا۔ اے کھادی ویندے امب، اے ݙیکھو۔ موسم دے امب ہن۔ استاد الیاس کھڑے تھیا، حاجی صاحب ہے ساݙا بزرگ ہے، دوست ہے۔ نال ݙوہیں فرزند وی ہن، یوسف خان تے شاہ جہاں خان۔ اے استاد نوید ٻیٹھے تھیا ساݙا۔ اے استاد نوید ہے۔ اے استاد نوید ہے ساݙا۔ بھائی ہے، پیارا بھائی ہے۔ اے ساݙا دوست ہے۔ اے بور دا مالک ہے۔ اے بھائی ہن ساݙے محمد حنیف۔ اے ٻہوں وݙی کاروباری شخصیت ہے۔ انہاں دا ٻہوں وݙا کاروبار ہوندے۔ اے ٻاہر جیڑھے نا، اے ساݙے دوست ٻیٹھن تے۔ اے ساݙے دوست ٻیٹھن تے۔ دوستو، اے ساݙے دوست ہن عمران خالق۔ ٻہوں پیارے دوست ہن ساݙے۔ اے کالج وچ ہوندن۔ اے او ہن کالج دے وچ۔ ٻوہاری مارݨ والا نہ یار، او کیا ہوندے، کلرک؟ نہ یار، ٻوہاری والا نہیں۔ اے تہاکوں ݙیہدے پئے ہیں ساݙے ایݙو دیسی چولہا لڳا پئے۔ حنیف خان تے نوید خان سالن بݨیندے پئن۔ اے چولہا، اے مرغا پھسائی پئن وے۔ حنیف خان جیڑھا ہے نا۔ مول پچھاݨاں ولسن، راہواں ݙیہدا راہسی رفعت، راہواں ݙیہدا راہسی رفعت، راہواں ݙیکھݨ والا کیویں ساکوں یاد نہ راہسی۔ اوندے گھر دا رستہ۔ ݙو تاں سارے جنگل آسن، ترے تاں سارے دریا، کیویں ساکوں یاد نہ راہسی۔ تھیوݨ توں پہلے پہلے ایجھی وستی آسی، شام تھیوݨ توں پہلے پہلے ایجھی وستی آسی۔ واہیں ٹھڈیاں ٹھڈیاں ملسن، واہیں ٹھڈیاں ٹھڈیاں ملسن، پاݨی مٹھڑا مٹھڑا، کیویں ساکوں یاد نہ راہسی۔ اوندے گھر دا رستہ۔ ݙو تاں سارے جنگل آسن، ترے تاں سارے دریا، کیویں ساکوں یاد نہ راہسی۔ دوستو، کہیں کوں اگر میری ڳالھ بری لڳی ہووے تاں کھجوراں۔